शिकारी सफेद पकड़ कर तू गुड़ सब कोई पकड़ना ब्यामाला फसा सपेरा चलन o katana biabe zamla pasa sapera da coma she class lashu o mamla sa jogari kai she brachi hum biala sa fajar khi ala sa hum age ai pamak taurane ne kai fida akhuri wahi baby bali tangeda أغيب مقطع سرخي هذا شكل صبي على سرولانك أبلا شريك أنا لقام سبقنا لوجناكم يوجنا مهن يوجنا أو في زابا دي على كان كسر كان دا ټول باروزي والا کانو ته ملم سبق کوئی فلم جن کو ته ملم سبق کوئی کاری سبت کرکټ ګور یا مالا کانو ته مالا کانو کاری سبت کرکټ ته ګور شاګي کرکټ کرکټ کاری سب نو ما اغه راټول کاری سب هونشته وی درو ما وی باندې ما ته mate usually la cano tamegina kota sabako no abia sabak shuru o icham sabak bia shida gatalab مثل sabak rul alterata في ضبط بد قتل وداما سنلو ما تبيا كلاس انت ما سره جګړه کوي نه بیا بس لا لا ترى سره خو خورم ده ها